أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الأبرار يشربون من كأس كان عينا يشرب بها عباد الله. عينا يشرب يوفون بالنذر ويخافون يوما كان شره مستطيرا. ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا. بسم الله الرحمن الرحيم. إن الأبرار يشربون من كأس كان مزاجها عينا يشرب بها عباد
عينا يشرب بها عباد الله يفجرونها تفجيرا. بسم الله الرحمن الرحيم. إن عينا يشرب بها عباد الله يفجرونها تفجيرا. يوفون بالنذر ويخافون يوما كان شره مستطيرا. ما شاء الله. ويطعمون ما شاء الله. أحسنت ما شاء الله. اللهم زد فزد، اللهم زد فزد. ما شاء الله. أحسنت أحسنت. إنما نطعمكم لوجه الله لا نريد منكم جزاء ولا شكورا. ما شاء الله.
उम्र भर की रियाजत का लहू लगता है, उम्र भर की रियाजत का लहू लगता है, इतना आसान नहीं क़ारी कुरान बनना। नारे तकबीर, नारे तकबीर, अज़मते कुरान, शाने कुरान। इन्नमा नुत'iमुकुम लिवजहिल्लाहि दुनिया की किताबों में कुरान चमकता है, दुनिया की किताबों में कुरान चमकता है, कुरान में अल्लाह का फरमान चमकता है। आदत बना ले जो तिलावत कुरान की, अल्लाह की नजरों में वो इंसान चमकता है। नारे तकबीर, नारे तकबीर, शाने कुरान, अज़मते कुरान। ودانية عليهم ظلالها وذللت قطوفها تذليلا والشمس
والشفع والوتر والليل إذا يسر ما شاء الله ما شاء الله سبحان الله جميل جميل ما شاء الله أحسنت أحسنت يا شيخ ما شاء الله سلمك الله ما شاء الله ألم تر كيف فعل ربك بعاد إرم ذات العماد إرم ذات العماد بسم الله الرحمن الرحيم والفجر الله وليال عشر الله والشفع والوتر ما شاء الله والليل إذا يسر سبحان الله سبحان الله والفجر وليال عشر والشفع والوتر والليل إذا يسر هل في ذلك قسم لذي حجر ألم تر كيف فعل ربك بعاد إرم ذات العماد التي لم يخلق مثلها في البلاد الله الله أكبر الله أكبر ما شاء الله ما شاء الله تكبير ما شاء الله ما شاء الله وثمود الذين جابوا الصخر بالواد وفرعون ذي الأوتاد وفرعون ذي الأوتاد الذين طغوا في البلاد فأكثروا فيها الفساد فصار عليهم ربك سوطا
لبالمرصاد إن ربك لبالمرصاد بسم الله الرحمن الرحيم لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد لقد خلقنا الإنسان في كبد بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد لقد خلقنا الإنسان في كبد माशाअल्लाह माशाअल्लाह। मिलेगी मंजिले मकसूद ये ईमान रखते हैं, मिलेगी मंजिले मकसूद ये ईमान रखते हैं। हम अपनी रहनुमाई के लिए कुरान रखते हैं। कलाम रब के एक एक लफ्ज में गहराई होती है, वही पढ़ता है जिसके जहन में बेनाई होती है। नारे तकबीर, नारे तकबीर, अजमत कुरान, शाने कुरान। بسم الله الرحمن الرحيم لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد بسم الله الرحمن الرحيم لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد لقد خلقنا الإنسان في كبد أيحسب أن لن يقدر عليه أحد يقول أهلكت مالا لبدا أيحسب أن
ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين فلاقتحم العقبة وما أدراك ما العقبة ألا نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين فلاقتحم العقبة فك رقبة فك رقبة أو إطعام في يوم ذي مسغبة يتيما ذا مقربة أو مسكينا ذا متربة ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة أولئك أصحاب الميمنة بسم الله الرحمن الرحيم بسم فليعبدوا رب